اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دا ساݙا ٹاپک، اڄ دا ساݙا موضوع، اڄ دی ساݙی گفتگو اور اڄ دا ساݙا جیڑھا پیغام ہے، او شب جمعہ دے بارے۔ اساں پہلے ہی ایندے بارے ویڈیو بݨا چکے ہیں اور تساں یقیناً ݙیکھ چکے ہوسو۔ لیکن شب جمعہ دعا واسطے خاص ݙینہہ ہے۔ روایات دے وچ ملدا ہے کہ اس رات شب جمعہ کوں اللہ رب العزت ابتدا توں لے کر ایندی انتہا تک اللہ دے ملائکہ دا نزول کریندا رہ ویندے۔ اور خدا فرمیندے، میرے ملائکہ ایں رات ہکلاں مارو اور میرے بندیاں کوں سݙو۔ کوئی ایسا ہے جیندی روزی ٻہوں کم ہووے تے میں اللہ کوں پکارے، میں ایں شب جمعہ دی عظمت دے صدقے اوندی روزی دے وچ زیادتی کر ݙیواں۔ اور اللہ رب العزت ملائکہ کوں آہدے، ݙوجھی اے آواز مارو، کوئی ہے میرا مومن بندہ جیڑھا بیمار ہووے، علیل ہووے، اور ایں شب جمعہ دی عظمت دا فائدہ اٹھیندے ہوئے میں مالک کوں ہکلاں مارے، میں اللہ کوں پکارے، میں اللہ اوکوں صحت دا لباس عطا فرماواں۔ اللہ رب العزت تیسرا فرمیندے، میرے ملائکہ، شب جمعہ اے عظیم رات ہے، میرے بندیاں کوں ہکلاں مارو، انہاں کوں آکھو، رب تہاݙی انتظار دے وچ ہے۔ کوئی حاجت مند جیندیاں حاجتاں اڄ تئیں پوریاں نہیں ہوئیاں، میں اللہ کوں شب جمعہ او سݙ مارے، ہکلاں مارے، پکارے، میں اللہ اوندی دعائیں کوں سݨاں تے قبول فرماواں، جو حاجت چاہندا ہے میں اللہ اوہی اوکوں عطا فرماواں۔ تاں برادران ایمانی، وت اللہ فرمیندے، او میرے ملائکہ، اے شب جمعہ ہے، میرے بندیاں کوں آواز ݙیو، انہاں کوں آکھو، اے صاحبان ایمان، اے مومن میرے بندے، اے میریاں کنیزاں، کوئی ہے جیڑھا اپݨے گناہاں تے نادم ہو ونڄے اور میں رب کوں ایں شب جمعہ ہکلاں مارے تے میں اوندے گناہاں کوں معاف کر چھوڑاں۔ وت ملائکہ کوں خالق ݙیکھ کے فرمیندے، کوئی انہاں راتیں دے وچ آوازاں لاؤ، ہے کوئی میں اللہ دا بندہ ایسا گناہگار جیڑھا توبہ کرݨا چاہندا ہووے تے اڄ تک میں اللہ دی بارگاہ وچ آوازاں لیندا رہیا ہووے تے میں اللہ نے اوندی توبہ قبول نہ کیتی ہووے، انہاں واسطے میں اللہ نے ایں رات کوں خاص فرمائے، او آ کے رہیں شب جمعہ میں اللہ کوں پکارے، خلوص دل دے نال میری بارگاہ اچ توبہ دی درخواست کرے، میں اللہ انتظار اچ ہاں، اوندی دعا کوں وی قبول فرماواں، اوندی توبہ کوں وی قبول فرماواں، اور اوکوں گناہاں کولوں ایویں پاک و پاکیزہ کر ݙیواں جیویں ماں دے شکم اچوں ایں جہان تے آیا ہا۔ تاں اللہ رب العزت ائمہ ہدیٰ علیہم السلام دے ݙسائے ہوئے طریقے اور ایں شب جمعہ دے لطف و کرم کول اپݨے آپ کوں مزین کرݨ دی توفیق نصیب کرے، اور ایں رات کوں جیڑھی اللہ نے دعا واسطے خاص کیتی ہے، ایں راتیں دعائیں واسطے جاڳݨ اور اللہ دی بارگاہ اچ مناجات کرݨ دی طاقت اور قلب سلیم ساکوں نصیب فرماوے۔ والحمد للہ رب العالمین۔